የፖለቲካ ፓርቲ ኤርትራ ያለ አሜሪካ ያለ አመጣን ማምጣት ብቻ አይደለም። አባላት ሓንቲ ኤርትራዊ ስድራ ዝኾኑት ክልተ ዓበይትን ክልተ ህፃናትን ዝርከብዎም አባላት ሞይቶም ዝብል እዩ። የቀይ ባህር ገለጻ ሲቀርብ አምናት አስታውሱ ከሆነ እኛ ባንጨርሰው እንደ ህዳሴ ልጆቻችን ሰላም ከመይ ትኾኑ ጋይስ ካፊሊ ሎማ ዓንቲ ካብ ዝተፈላለዩ ሓበሬታት ተመሊስናልና ስለዚ ሳሙዳቶም ሳይጽንሑ ከምቲ ልሙድ ላይክ ምግባር እዛ ቪድዮ ጀምረዋ let's go ቺፖ ካፊሊ ስለዚ ጋይስ መጀመርያ ንሪኦ ብዛዕባ ዶክተር አብይ አሕመድ ትማሊ ንብልጽግና ፓርቲ ዝገበሮ አኺባ ሶሪ ቅድሚ ትማሊ ዝገበሮ አኺባ ብዛዕባ አፍደገ ባሕሪ ምርካብ ንኢትዮጵያ ዝምልከት እስተዛረበሎ ስለዚ ብዛዕቡ ክንሪና ማለት እዩ። ህልም ማለት ወዲያው የሚኖር ማለት አይደለም። ለምሳሌ ስለዚ ትርእስቲ ሙሉ ሕልሚ ዝብል ነይሩ ከምዚ ፍለጥ አብይ አትሊስት ኣብ 6 ወርሒ ከምኡውን ኣብ ዓመት ሓንቲ ግዜ ከምዚ ዓይነት ጉባኤ ገብር እዩ ወይ ከዓ ናይ 2 ሰዓት ገለን በይኑ ዝዛረቦ ወይ ከዓ ሓደ ርእሲ ልዒልካ ናይ ምዝራብ እንታይ ዝበሃል ገብር እዩ ማለት እዩ። ስለዚ እትሪእዎ ዘለኹም ካኒ ናይ ሎማ ዓንቲ ወይ ዛ ናይ ትማሊ ዝነበረት ኣርእስቲ ካኒ የህልም ጉልበት እያ ትብል ዘላ ወይ ከዓ ሓይሊ ናይ ጉልበት በሶሪ ሓይሊ ናይ ሕልሚ እያ ትብል ዘላ የቀይ ባህር በዚ ሙሉእ ትሕሱ ዚ 2 ሰዓት ገለ በለን ኣብ ሕልሚ ዘተኮረ ዘረባ እዩ ነይሩ ማለት እዩ። ህልም ማለት ወዲያው የሚኖር ማለት አይደለም። ለምሳሌ የቀይ ባህር ገለጻ ሲቀርብ አምናት አስታውሱ ከሆነ ስለዚ ንኣብነት ብላሎ ብዛዕባ ሕልሚ ክዛረብ ዝጸንሐ እዩ። ስለዚ ንኣብነት ብዛዕባ ቀይሕ ባሕሪ ክላዓል ከሎ ዝዝክሩ ይኹም ምሽ ብላሎ ዓሚ ማለት እዩ። ገለጻው ምን ይላል? እኛ ባንጨርሰው እንደ ህዳሴ ልጆቻችን አይልም። ስለዚ ናይ ዓሚ ዝነበረ ዘረባ ማለት እዩ። ንሕና እንተዘይወዲእናዮ ደቅና ክውድዎ እዮም ዝብል ዘረባ ከም ዝተዛረበ እዩ ዘዘክሮም ዘሎ። ስለዚ ብዛዕባ ቀይሕ ባሕሪ ዝምልከት ንሕና እንተዘይወዲእናዮ ደቅና ክውድዎ እዮም ልክዕ እንደ ህዳሴ ግድብ ኢለ ተዛሪበ ነይሩ ይብል። ህልም የሌላቸው የሚቃዡ ሰዎች ምን ይላሉ? ይኸውና ቀይ ባህር እናሳካለን ብሎ አመት ሞላ ሳይሳካ ይላሉ። እኛ እኮ ስለዚ ሕልሚ ዘይብሎም ሰባት ከዓ እንታይ ይብሉ ብዛዕባ እዚ ነለኩም ቀይሕ ባሕሪ ክነሳኽዑ ኢና ኢሉ ክሳብ ሕጂ ዓመት ሙሉእ መሊእዎ ወላ ሓንቲ ከየሳለጠ ወይ ከየሳኽዐ ኢሎም ይዛረቡ ሕልሚ ዘይብሎም ሰባት እዩ። እንኳን በአመት በ20 ዓመት ባይሳካም ልጆቻችን ያሳኩታል ነው ያልናቸው። አይሰሙም። ስለዚ አይሰምዑም ኮይኖም እዮም እምበረይ ንሕና ዝበልና ንሕና ተዘይሳሊጥናዮ ወይ ተዘያሳኺዕናዮ ደቅና ከሳኽዕዎ እዮም ወላ 20 ዓመት ውሰድ ኢና ኢልና እዩ ዝብል ዘሎ። ለምን ህልም አያውቁማ? ሕልምኻ ስለዘይፈልጡ እዮም ሕልሚ ስለዘይፈልጡ እዮም እዩ ዝብል ዘሎ። ህልም አያውቁም። በአንድ አመት ሳይሳካ ቀረ ብሎ ሊወቅሱ ያኔ ለምን ተነሳ ይላሉ። አሁን ደግሞ ለምን አልተሳካም ይላሉ። ኣብቲ ሽዑ እዋን ዝነበረ ንምንታይ ተላዒሉ እዚ ጉዳይ ኢሎም ዝዛረቡ ነይሮም። ኣብዚ ሕጂ እዋንካ ስለምንታይ ዘይተሳለጠ ኢሎም ዝዛረቡ ኣለዉ ይብላሉ። ንውሕዳት ሰባት ኣይደኖ ንመን ኢኹም ዝብል ዘሎ ቅዠት እንደሱ ነው። ህልም ግን እየኖርክ የምትተጋው የምትሰራው ነገር ነው። ስለዚ ብዛዕባ ሕልሚ ኣስተምህሮ ከም ትሪእዎ ዘለኹም ክሳብ 2 ሰዓት ገለን እንደወሰደ ልክዕ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ብዛዕባ ኣፍ ደገ ባሕሪ ምርካብ ምባል ልጉስሶ ዝነበረ ሕጂ እውን ናይ 2 ሰዓት ገለን እንደወሰደ ብዛዕባ ሕልሚ ዝምልከት ጎዝጓዝ ገይሩሎ ኣብዚ ኻኒ ብዛዕባ ባሕሪ ዝምልከት ኻኒ ከም ኣብነት ገይሩ ኣቕሪብዎ ኣሎ ማለት እዩ። የንጉሱን ትተን ከደርግ ጀምሮ ባለው ሪፎርም እያደረግን ግን እንደ ተቋም ኮንቲኒቲ ብናረጋግጥ ኖር ብላችሁ አስቡ። ሐሳብ ችግር የለውም። የፖለቲካ ፓርቲ ኤርትራ ያለ አሜሪካ ያለ አመጣን ማምጣት ብቻ ኢሰፓ ብቻ ነው ፓርቲ የሚሆነው አለ። ይሄኛው ደግሞ ከኢሰፓና ከኢሃፓ ውጪ አለ። ኢሰፓና ኢሃፓ ይፈቀድላቸው ፓርቲ መሆን አይችሉም። ኢሰፓ የሆነ ሰው ምን ውስጥ ማይገባም ታውቃላችሁ። ከኢሰፓ ውጪ አለ። ጦሩ እንዳላፈረሰ ተቋም አልቀጠለም። የኛን ተመልከቱ። መከላከያ ውስጥ ያሉትን አይደለም በጡረታ ያወጡትን ተመለሱ አልናቸው። ያለውን አልነካንም፣ አንድም ሰው አላባረርንም የከዳ ካልሆነ በቀረ። የፖለቲካ ፓርቲ ኤርትራ ያለ አሜሪካ ያለ አመጣን ማምጣት ብቻ አይደለም የካቢኔ አባላት ናቸው። ብሓፈሻ ብዙ እንታይ ዝብል ዘሎ ብዛዕባ ሕልሚ ነዊሕ እዋን ክሳለጥ ክእል ክሳኻዕ ክእል እዩ ዝብል ኣርእስቲ ንምልዓል እዩ። ስለዚ ካብ ኢሰፓ ጀሚሩሎ ካብ ኢሰፓ ጀሚርካ ወይ ካብ ደርጊ ዝነበሎ ካብ ደርጊ ጀሚርካ ዝነበረ ሕልሚ ወላ
ولا ناي مريحنا تتغيروا مالتي بتحلمكم كم زلوا أنت زخيرنيرو لو أنت رأي زبل عرسوي نخبر لي مالتي حجنا من تابي سباز نبر حلمي ويكابي سباز نبر أتحسسبا دن أب حوحات أنت زقتصلنيرو كونتينيتي محلوه مالتي حجنا من تاب حوحات كن تقاريس جيز بزلوا أبزون نقرأ من قدرنا حوحات قريس أولو حوحات كن الزنا برا كله نجار فريسو even إسباون ككله أو تيوم ويكاز هوني هون إسبا أبتناي بوليتيكا بارت خساتة في يقولون يلو أو يجونيرو سلازي تصبو كم زي كونا نزخ أي قلت سألو مالتي توسخ بزحجي وان نسوز قبرو ويكا أبي أحمد زقبرو جن نقولهم عصاتي فنايم يزبزلو ويكا حلم زنبره هنا من نتكاب هو حاس جمر حلمي نقصلو لنا يزبزلو معناته هو حات هفت بوليتيكا بارت ساتي فنايم كاب دقة أنا وعلى إيرترا أمريكا ونقول نسوينا يعني يزبزلو سلازي كابنو إن أبنو حلم خمس سالت سلازم يزخون يكون بوليتيكا بارت خجمر كله خاني زنبر كونتينيتي نخقط صلو زبل حسابي بحفشة مصري ور لهم زعبا حلم زمل كتلت ساعات نقلن تزاريبو أبزان إيش يكتري وصنحكم كن حنتي أرأستي كوينا زلون أبز تايب بحال ترايكون كم زينا من بعلم سرحواني رأيهم سلازي حلمي كيه بحري ستيل ويكا حلم أفريقيا بحري إثيوبيا مركب ستيل حلمي خمس لون نحنا زي سبيتنا دكنا خسالت أو مخانم بال أرستي وتزاريبوا ولا مالتي كلمنا البطل بصوم زي بزح حزن نجار في اللايف حدا قال بتصوم بزح حزن نجار نسمع علينا خمس يقول لكم زخاني أب بي بي سي تزرقي حزلوي إيرتراويت سدرابيت أب لاس فيغاس بزقات ما بارع 4 أبالات سينا زبل أزوج حزن زينايو أب دوبا ومعرب لاس فيغاس بزقات ما بارع جزاء أبالات حانتي إيرتراوي سدرا زخونت كلتا عبيتن كلتا صناتن زركبهم أبلات مويتهم زبليو إز حزم في التعامل بعشرة 4 تكمتي وقحتا ساعة 4 أتوم أبلات تصدرا أبتي بعد 3 دربي منبر بيتهم دكيشان كله يوقاتيمو أبوهم في التعامل بزيكاتهم سب حرر صدرا بيتن دكومن حاوت بعد بيتون كم زنبرة تفريط له دحرت حدقة كاب هل تان مهدام أب موسكوت سالساي دربي زليلهم نسكلا كم زترفون أبزوانزي أب تحت حكمنا خمس ركبون بي بي سي زراربو مغرب صدرا بيت قدات قاليش أما لو سلزة 5 عمر لهم أدن حدا هسألن كم زرحانيو أبز قلت له مالتيو تنكت بارع زخوني يكون زاجيت زخوني يكون حبريتها 5 لن بوليس مرمرة يكايد بهاللون تقيشوا مالو مالتيو أزوج حزني وكاب كم زعينت عند بتو حلقة يدحنكم كلكم اللي كلامنا البعض كابزا وتقبلكم كل تشنيع إسراء حموشان تور دي فرانس تحنتي سلو كم تريور لهم مستخارته ونبيني تسائلوا له تشنيع إسراء حموشان إسراء شوعتن جولاي يخجمر جولاي إسراء شوعتن كل تشنيع إسراء حموشان كاب حموش سبع إسراء شوعتن يخكير مالتيو كاب ليلة نب ليلة حكيرو ليلة كاب ليلة نب باريس يخكير مالتيو بيني خامسو مستكارتا جيروم بوستي لو مالو مالتيو اوكي خليت سئل غازي اتري ولا لهم ناي بالون دي ورسل ياغن اديت جيروم سوري بيني لون بيني جيروم لالو اديتن جيروم ازا كعسو ناي بالون دي وريا سلازي يا بالون دي ور ناي سايكلون الو سلازي نبيني خاصه شلمات ناتو يا زي مالتي سلازي غايس نيرو ما عند فيديوز مسل نيرو حدي شاركينكم سبسكرايب غورو صار نيكس مرن رخب سلام